دشتك بي سروبنيا لاليان جنين كردين بجلو برگن خوين گلری خو خملاندنم و دست هر یک جوان دا آموره که موسیقا مدرن و جنین کو لبر تنوری نان دپیجن. لانقره پایتخت ترکیه یکم جار موشا باکوری کردستانی به همو کلپور جیوازین خو به پیشانگه که وینیان هاته داناسین. ده پیشانگه که لجورا بازرگانی انقره بریوه چدم دورین کونار و کونه شوپین برین باجاری موشی به شیوازا وینه، رسم، نگار و سرامیک تی پیشاندن. برپرسا پیشانگه فلیز özgen Özdemir Şimşek کو بخوش وینه خیزه دبیجم پشتی که که 3 سالانیا به دهان هنرمندان او پیشانگه هاتیه لدارخستن و armanca سرکیج او کو بای موشی لانقره بگرین. Amacımız aslında birazcık da Muş'un ruhunu Armancamaya sereki evku em به پیشانگه بای موشه لانقره بدن گراندن. مخواست جیاوازین خزایین موشه دورین و ین دیروکی او کلپورا ویا قدیم گو به نمان را روبرونه بدن پیشاندان. هر وها مبه وینیان بالکشاندیه سر جیانا روژانه یالو گندان او تایبتی چکرنا نان تنوره. مبه آلیکاریا 18 وینگر او 10 وینه خیزان او پیشانگه درست گر. او پیشانگه که دامه 3 سالانه. مکرمین بارود کو اوج خلک موشه و الانقره دجی و بخوش وینه خیزم ببینه این کمارین ده سال 1900 ده به دست ارمنان لموشه هاتنه چیکرین بشتاری به پیشانگه بویم. او دبیجه لموشه گلک میماری و نگارین به دست ارمنان هاتنه چیکرین هنم حوجه بین پاراستن. Geleneksel Muş evleri yan yana bitişik nizam. Malên kevnare yên Mûşê xwedî telersaziyeke taybetin û ev avahî di salên 1900 de bi destê Ermenan hatine çêkirin. Mixabin di roja îroyîn de piraniya van avahiyan wêran bûne û tenê avahiyek li ser piyan maye. Min jî ev avahî xêz kir. Li Mûşê gelek nîgar û nîşaneyên Ermenan hene û min jî xwest di vê pêşangehê de avahiya ku min xêz kirî nîşan bidim. هر وها د پیشانگه د لاله و نگارین موشی کو لسر سرامیک هاتنه نقشاندن و پیکری کو پر 12 دریال موشی به 12 جنان هاتیه تمثیل کرن جی د پیشانگه د تی نشاندن. ورال erişmiş. Kurdistan 24 Ankara.